حال ہے؟ ٹھیک ہو؟ تساں ݙیہدے پئے میرا چینل انٹرٹینمنٹ اینڈ فن۔ تے اڄ تہاکوں میں خوشخبری ݙیوݨی ہے۔ تے الحمدللہ سارے، کافی سارے دوستیں میرے نال تعاون کیتے، سارے اکثر دوستیں میرا چینل سبسکرائب کیتے۔ تے ساریں کنوں پہلے پہلے جئیں وی میرا چینل سبسکرائب کیتے اوندا ٻہوں ٻہوں شکریہ، thank U. And جئیں حالے تک نہیں کیتا او سبسکرائب کر گھنسو۔ تے خوشخبری اے کہ الحمدللہ اڄ میرا یوٹیوب دا جیڑھا چینل ہے او مونیٹائز تھی ڳیا ہے۔ الحمدللہ تہاݙا ساریں دا شکریہ ہے جئیں وی میرا چینل سبسکرائب کیتا، جئیں ݙٹھا یا جیڑھا حالی وی ݙیہدا پئے یا کریندا پئے یا ہݨ سبسکرائب کر چھوڑیا ہے۔ تے الحمدللہ تہاݙا ساریں دا شکریہ، میرا چینل اڄ مونیٹائز تھی ڳیا ہے۔ تے اڄ ڄلدے ہیں الحمدللہ، تہاکوں سیر وی کرویندے ہیں، ݙکھلیندے ہیں۔ تے ٻی ڳالھ ہے، میرے چینل لازمی ہݨ سبسکرائب کر چھوڑیسو، ٹھیک ہے نا؟ تے الحمدللہ کل ویڈیو بݨی ہم، لیکن کل نہ ڄل سڳیا سے، لیکن انشاءاللہ اڄ ضرور ڄلدے پئے ہیں۔ تے چینل ضرور سبسکرائب کریسو تاکہ آئندہ واسطے اڳلیاں ویڈیو وی تہاکوں لازمی جلدی مل سڳن، ٹھیک ہے نا؟ تے ہݨ ویڈیو کوں لائک ضرور کریسو، شیئر ضرور کریسو، ٹھیک ہے نا؟ تے اساں ڄلدے پئے ہیں ہݨ ایہو اپݨی اڳلی منزل دے خاطر، ٹھیک ہے نا؟ Thank you so much. یار، الحمدللہ دوستو، ڄلدے پئے ہیں۔ تے تہاکوں سارا کجھ۔ چینل سبسکرائب ضرور کریسو، برا والا تو۔ ہاں، اے دوستو، اساں ڄلدے پئے ہیں نہیں تے رستہ تھوڑا جیہا کچا ہے، تھوڑا جیہا کیا کہ سمجھو سارا ہی کچا ہے بس۔ تے چلو، کوئی ڳالھ نہیں، بھڳیندے ہیں کوئی۔ کافی سارا کچا ہے، ݙیکھو صحیح، ہر پاسے تاں سرے رہندے پئے ہن۔ الحمدللہ سرے وی چنڳیاں تھیاں پئے ہن ہر پاسے اتھاں ایریے دے اندر، پورے علاقے دے اندر اتھاں زیادہ تر ایہو سریاں ہی ہوندیاں بس۔ تے اے سیب نال ہے۔ ڄلدے پئے ہیں، تہاݙے کول ݙکھلیندے ہیں سارا کجھ۔ اے دوستو، ݙیکھ گھنو، اڳوں ٹیوب ویل چلدا پئے اتھاں پہلے۔ الحمدللہ، ایندا پاݨی زبردست ہے، ڈھیر سارا پاݨی ہے جی، اے ݙیکھو۔ اتھاں اگر اکثر جئیں دے اتے سیم دے اتے ٹیوب ویل he لاتے ہوندے ہن۔ انہاں کنے ایݙے سیم کنے پاݨی چیک تے فصلیں کوں ݙیندے ہن۔ کیونکہ اتھاں پاݨی کافی زمین کوئی اچن کوئی جکن پاݨی نہیں آ سڳدا نا۔ ایں وجہ توں سارے اپݨے ٹیوب ویل he رکھی پئے ہن، سارے کوں پاݨی پلیندے ہن یا ݙوجھا انہاں دے جو وی ذرائع ہن۔ ٹھیک ہے نا؟ یار دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ یار دوستو، اصل میں ڳیا تے ہامی، لیکن مسئلہ کیا تھی ڳیا، میں گھاہ چاوݨا پئے ڳیا۔ تے ایں وجہ توں تہاکوں باقی ویڈیو نہیں ݙکھا سڳیا۔ چلو انشاءاللہ کوئی ٻئے ویلے والا چکر لویسوں۔ اڄ تیرے ݙیکھو الحمدللہ کافی سارا گھاہ بل لڳ چکے نے۔ تے نال ٻیا دوست وی ہے پیا۔ تے چلو کوئی ڳالھ نہیں، اڄ دی ایویں ویڈیو تھی ڳئی، لیکن انشاءاللہ کوئی ٻئے ویلے والا تہاکوں ضرور سیر کرویسوں۔ تے باقی اتھاں دا ماحول وغیرہ ݙیکھ گھدا ہوسے وے کہ کینجھا ہے، بہت چنڳا ہے، ٹھیک ہے نا۔ باقی ڄلدے پئے ہݨ ولا ایہو گھر واپسی۔